السلام عليكم ورحمة الله وبركاته، معكم أنمار. اليوم إن شاء الله حنلعب لعبة Clash Royale، ما يعرفها حقول بعد شو اسمه. قبل ما نبدي الفيديو أني متأسف هواي، ترى لدرجة ما شو اسمه ما تعرفوها، هواي متأسف. قطعت هواي عليكم لأن كنا نقلب بيت جديد وسافرنا، ف yep يعني آسف. إذا تريدون شو اسمه انزلكم فيديوهات كل يوم، لا تنسوا تحطوا لي like، تشتركون قناتي. طبعا هسه اليوم حنلعب لعبة Clash Royale. Clash Royale ما يعرف، هي لعبة مشهورة بالعالم، تنزل كروت. كما هسه احنا حنبدي. لا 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 صار، لا لا لا. ورا هاي الهجمة حدوركم، واذا فزت يعني لازم like، يعني بدون اي سبب. okay شنو حننزل؟ شو تقولون؟ انتظر لو انتم تسمعوني. prince. لا لا بعد وين نزلتهم؟ هاي احسن طريقة للدفاع، مثل طريقة فاشلة بس انا انصح بيها. والله دفعت، والله دفعت يا شباب، يعني like like. okay رجعت عليه. لا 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 تتم، لا كذا ما اقدر اتحكم زين. قاعد اوقف هنا على مودكم واقف، شوفوا اني قد كريم على مودكم واقف وقاعد اسوي فيديو. لا يعني مو كريم بس لا يعني صدق كل انسان كريم. يعني اذا انت هسه اللي هجمت وياه قاعد تتابعني، اسف لان خسرتك بصراحة. الصراحة 100% حخسرك. لا لا تتباهى انمار، لا تتباهى، خاف يفوزك فجأة وتبكي. لا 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 اي كان دا الحمد لله كان. okay نزل شو اسمه. لا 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 زي كده بطبطة هم عندي شغلة كله بدك تشيل بدك نيجي لبوله. يلا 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 اسف على الكلمات اللي قلتها، طبعا الكلمات حلوة. okay هجمت زين، اعطي نفسي 8 من 10. مشكلة لو بس عندي قنبلة. لا لا والله والله ردت ايش نزلك انت الاخ زين، والعياذ بالله. بدي احكي سعودي، اعوذ بالله من الشيطان الرجيم. بس اعوذ بالله. اضرب احسنت. انا قاعد اقول كلمات شو اسمه، دا اقول عراق عراق عراق، نحن كنا نحب العراق اكيد كنا. شفتوا ما فلشلت نفسي، قلت حفوزه فزت يعني صراحة. like هاي like like، هاي العلامة ما ادري تكون يمين او يسار ما ادري. Subscribe، اي مو بس like، subscribe. والله اذا ما اشتركت تفلش الدنيا. لا لا صدقت لا. زين هجمنا هجمة قدامكم، لا انصح يعني ما انصح بيها، بس اذا تريد تجربها. اني نجحت يمي شوية، نقول نجحت يمي. okay هذا ال clan يريد ينضم بي، اذا حظه كلش وحش وشاف احنا 49 خليه يدخل قبل ما غضب الشعب او ايه غضب الشعب. استغفر الله الا ولا اعوذ بالله. يا رب ما عنده هوج minion او حشد ال minion او minion. ايه زين نفس. يعبولو ايه لحظة، جنوده نفس جنودي شوية يعني. شوية يعني، شوية يعني، شوية يعني، شوية، مو قلت هواي. ما وين قلت هواي شباب يعني. طبعا أنا مو بارع، فلا حد يقول لي أنت noob كش ما تعرف تلعب، ترى الساحة 3 يعني قبالكم يعني. الفيديو وصل 5 دقائق 31 ثانية، كلش زين. إذا تريدون أسوي فيديوهات نص ساعة وهاي كتبوا بالتعليقات يعني، إذا شحن الموبايل عادي نزله من هناك. شيلي okay مثل هذا. يا با يا خبي، يا طحوش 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 طحوش. هاي كلمة جديدة نزلت. قتلهم قتلهم قتلهم. ما عندي دفاع، ما عندي شباب، شكل هذا بيدمرني. يا الله يا قد الجنود هاي. والله مليون. يلا استلموا استلموا استلموا. لا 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 بقى، اعوذ، بس اعوذ بالله، بس اتعوذ بالله وافوز ان شاء الله. بس اعوذ بالله، زين، اعوذ بالله. يا رب افوز من الجهة الثانية. لا فازنا فازنا فازنا، بس يعني فجار يتقسم يعني. صح ذيك من فزت يعني. like like please يعني، حرام ما تعطيني like والله ابكي. هي الفيديو لو ها هي. okay وصل فيديو 7 دقائق. اذا تريدون ازيد الفيديوهات شو اسمه لو اكمله، يلا حكمل. وصل تقريبا 10 دقائق اذا الفيديو راد. okay بحاول اعدل الايباد بالشو اسمه ما اقدر هيك. okay level 6. باقي wow اسمه باقي. This is Sparta. دافعوا دافعوا زمايل، دافعوا دافعوا يا الكشي ما تعرفون، دافعوا. يلا فديتكم همين بشي لا عرفتوا صار شي بالعالم. آسف على الكلمات اللي أقولها، أظن صار شوية خلل بال لا صدقت لا. الله قمر، ما أظن حاسس سحر، ما صعدت، ما وصلت لها أنا مرة واحدة وأخذت بس حشد المليون وبس. ها هي Hog Rider ما أخذت، شو اسمه ما أخذت، بيكا على الأقل، بيكا برج، يا برج. أعوذ بالله. ضربوا ضربوا ضربوا. okay خلينا ندافع، خلينا لا لا حرام حرام. ركز ركز، هذا ركز. ما بقي من برجه يعني يابا ماكو. هاي اهجم منه وطز بيك والله، والله العظيم شالي اصلا اني اريد اهجم منه فلشه ماكو. فلشه فلشه هذا ما طز بيه بعد، ما اريده. فلش هذا وهي قاعد يهجم لي منه يسوي نفسه قوي. okay. حصو حصو. ايه، نزلت بالوقت الصحيح. Okay man, what's going on here؟ Okay man, oh my، باع الجنوب، بس اعوذ بالله، بس باع طيارتهم. يعني والله اذا ما يدز لي like، يعني لا لا لا. Okay، اظن هسه وقت كافي، صار 10 دقائق تقريبا. ها هي هنا حنهي، وصلت تقريبا كروسي 1034. اللي يريد يستخدم هاي الاستراتيجية ما عليه، بس ها هي هاي، وقف الفيديو وسويها. المهم، هنا انتهى مقطع شباب. لا تنسوا تشتركون قناة اذا ما كنتم مشترك، سووا حسابين واشتركوا، يعني فزت مرتين، وسووا حسابين ولايكين. هنا انتهى مقطع، لا تنسوا like واشتركوا قناتي ما كنتم مشتركين. يلا مع السلامة.